سلامتی مہرواناں، ہر کجا ئے وش و وشدل بات ئے۔ مہرواناں، فائنلی من چارت فلم دودا۔ مرچی گپ جنیں فلم دودا ءِ سرا۔ گوشگ بیت کہ دودا بلوچی اولی فلم ایں کہ سینما ءِ تک آئی رسائی بوتگ و سینما ءِ تک شتا سر بوتگ۔ آئی چی ریزن آں، آئی چی سبب آں کہ بلوچی تہا انچو فلم بنتا تنی وہدی سینما ءَ رست کت نہ کتگے، بلے دودا ہما فلم ایں بلوچی کہ آ تک سینما ءَ شتا سر بوتا۔ مرچی گپ جنیں فلم دودا ءِ دراہیں تک و پاناتانی سرا، آئی تکنیکل کارانی سرا، آئی کارست بزاں ایکٹنگ ءِ سرا، آئی کسہ ءِ سرا، آئی ڈائریکشن ءِ سرا، آئی سوتانی سرا۔ مرچی گپ جنیں فلم دودا۔ اے زراں چے جمع کنگ ءَ؟ اے زر من یک مزنیں روچے ءِ واستہ جمع کنگ۔ ملے نوں رنگ ءَ۔ چمپئن ئے تو، چمپئن۔ گڑا سجہیں حقیقت ءَ چیا نہ گوشے؟ Be be! سنگتاں گپ جنیں کہ آ کجام ریزن ایں کہ مرچی فلم دودا ءَ بلوچی اولی تامر بنائینیت ایں کہ آ سینما ءِ تک سر بوتا۔ سنگتاں فلم دودا ہما اسکیل ءَ کہ شوٹ کنگ بیتا، اے ڈیزرو کنت ایں کہ فلم سینما ءِ تک برو سر بہ بی۔ مسٹ ڈیزرو کنت ایں فلم۔ اے سکیں مزنیں لیول ءَ فلم شوٹ بیتا۔ ایشی توکا انچیں وڑے ءَ تکنیکل کار بیتا۔ ما اے فلم ءَ گوں ہالی ووڈ، گوں بالی ووڈ ءَ کمپیئر کنگا نہ آں، بلے بلوچی فلمان تہا اے درجہ اول فلم ایں، یک الگ منفرد انداز ایشی ءِ، الگ منفرد کست یک مقامے فلم ایں۔ سنگتاں، گوستگیں روچا ہم فلم ریویوان تہا من وتی گوشتگ ات، دنیا تہا قصہ یک آں، قصہ ہمیش آں کہ مئے چاگرد تہا بواناں پیداک آں۔ تو کمال ہما رائٹر ئیگ ایں، کمال ہما ڈائریکٹر ئیگ ایں کہ ہمے قصہ ءَ چون یک نوکیں رنگے داں، چون یک جتائیں رنگے داں، چون مہلوک ءَ وتی نیما ژپگ ءَ مجبور کنت۔ گپ جنیں فلم دودا ءِ سرسری قصہ ءِ سرا کہ فلم دودا ءِ قصہ چون ایں۔ فلم دودا ءِ قصہ سمپل و سادہ ایں قصہ اے۔ یک باکسرے، بزاں کہ یک بچکے، آئی نام دودا ایں، آئی ءَ باکسنگ ءِ سک باز شوق ایں، آئی ءَ یک کوچے، یک استادے است کہ آئی نام نورو ایں۔ تو دودا ءَ باکسنگ ءِ سک باز شوق ایں، دودا وت جنت، وت پروشی، مطلب اش کہ سک باز تیاری کنت، تو ہمے کوچ نورو ءِ کرا روت و کئیت۔ یک روچے دودا ءَ معلوم بیت کہ نیشنل چمپئن شپ بئیگا ایں باکسنگ ءِ، ٹو بی مسٹ منا پارٹیسپیشن زیرگی ایں، منا بہر زورگی ایں اے کستے کمپٹیشن ءِ تہا۔ تو دودا تیاری کنت و روت اے بہر زوری کمپٹیشن تہا اور دودا کامیاب ہم بیت، دودا کٹیت ایں۔ اے ٹورنامنٹ ءِ لہتے رول و ریگولیشن استاں و لہتے شرط و شرائط استاں و کٹگ ءِ انعامات ہم استاں۔ 11 لکھ اور یک سرکاری نوکری ءِ کٹوکا رسیت ایں کہ دودا اے چمپئن شپ ءَ کٹیت وتی ناما کن، بلے بدنصیبی اش انت کہ دودا ءِ سرا ہما کہ دیم ءِ پلیئر ایں، جاپر بکسر، سکیں مزنیں بکسر ایں۔ دودا کہ آئی کٹیت گڑا دودا ءِ سرا اے بہتام جنگ بیت کہ دودا سکیں تیزیں بکسر ایں۔ سک تیز فائٹ کنت، ضرور یک ڈرگ ءِ چیزے استعمال کنت۔ تو دودا ءِ سرا بہتام جنگ بیت، تو میڈیکل ٹیم بھی بنائینگ بیت، میڈیکل ٹیم ایشی ٹیسٹ کنت، تو ایشی ءِ جسم ءِ تہا بزاں کہ ایشی ٹیسٹ ءِ تہا رپورٹ ءِ تہا کئیت کہ دودا ءَ ڈرگ استعمال کتا، لہذا دودا ءِ چمپئن شپ ءِ ٹرافی پگرگ بیت، پدا جاپر ءَ دئیگ بیت۔ تو چاگرد ءِ تہا دودا سک باز بدنام بیت کہ زیکی دودا ءِ 50 لاکھ 10 لوٹونک بیتگ، مرچی لوٹونک ختم و آئی کستے نیگیٹو گپ جنگ آئی خلاف ءَ۔ تو دیما قصہ چون ٹرن کن، کجا روتیں آیا؟ نی دودا چی بی؟ او دودا ءِ گوار بی بی، آئی گون چی بی؟ آئی زندگی تا چون بی؟ ایشی کہ شما چارے، شمارا معلوم بی۔ سنگتاں، فلم دودا ءِ سینماٹوگرافی، مطلب انتہائی سپر، بہترین سینماٹوگرافی اے فلم ءِ تہا منا گندگا ات۔ اور اسکرین پلے فلم دودا ءِ انچو بہترین ایں، یک سیکنڈ ہم تئی چم درد نہ کناں۔ لوکیشن سک انتہائی خوبصورت فلمائینگ بیتگاں۔ اسپیشلی اگر دودا فلم ءِ سوتانی بارے ما گپ بجنیں، کمال، کمال، کمال۔ بہترین۔ استاد نور محمد نور ءِ توار بہ بی یا کہ اسٹارٹنگ ءَ یک سوتے لگیت، کامیڈی سوتے، انتہائی بہترین سوتے۔ تو دراہیں فلم ءِ شوٹ یک نیمے، آئی اسکیل یک نیمے اور سوتانی فلمائینگ یک نیمے۔ سوت انتہائی خوبصورتی اندازہ فلمائینگ بیتا، اسپیشلی منا زند لوٹی۔ سوت منا زند لوٹی، استاد نور محمد نورل توارا دریا دریا، انتہائی لاجوابی سوت۔ استاد نور محمد نورل مطلب کمال کتا، وتی ازم ءِ گوما فل جسٹس کتا، و بلے لیجنڈ ءَ چون کت نہ کاں۔ اور آئی سوت مطلب فٹ آں، انتہائی خوبصورت اندازے دودا فلم توکا ای گانا شوٹ کنگ بیتگ۔ نی ما گپ جنیں فلم ءِ نزوریانی سرا، چونکہ ہر یک فلم ءِ تہا لہتے شری بنت و لہتے نزوری بنت۔ ما گپ جنیں فلم دودا ءِ نزوریانی سرا کہ منا اے نزوری ہچا دوست نہ بیتاں۔ اگہ اے فلم ءِ تہا مہ بیتیناں، فلم دودا مزید بہتر و شرتر بیت کت کتگ۔ فلم دودا ءِ تہا اشاں سئے میٹل ایر کنگ ءِ جہد و کوشش کتا کہ چے وڑا ڈائریکٹر رائٹر ءَ جیڑتا کہ چے وڑا مردم ءَ ما کنوینس بکنیں وتی نیما آرگ ءَ۔ ایشی تہا یک اینگل ءَ محبت ءِ، مہر ءِ، لو ءِ پیش دارگ بیتا اور دومی نیما ایموشنلی مردم اٹیچ کنگ ءِ کوشش کنگ بیتا کہ ما چے وڑ ایموشنلی کستیں ٹچ ءَ بزیریں مردمانی۔ ایموشنل ءَ چی فلم بلمار ایں اور سیمی نیما کامیڈی تڑکا فلم نیما زیرگ بیتا۔ بلے بدنصیبی ءَ فلم ءِ نزوریں بار ما ہمدا دیستگ۔ اگاں ما گپ بجنیں فلم دودا ءِ نزوریانی سرا، تو فلم دودا ءِ مستریں نزوری کہ من دیستگ، فلم دودا ءِ ڈائیلاگس ہستاں، فلم ءِ ڈائیلاگ سک انتہائی ویک آں، انتہائی کمزور آں۔ ہچ وڑیں ڈائیلاگ نیست شریں کہ ترا گرفت بکناں، ترا بگوشاں واہ۔ فلم انتہائی بہترین ایں، بلے یک مستریں نزوری ہمیش ایں، فلم ءِ ڈائیلاگ سک شوق نہ لکھتگاں۔ فلم ءِ واسطہ کہ انچو محنت بیتا، اگاں یک اسکرپٹ رائٹر الگ بیتیں کہ آئی ءِ ڈائیلاگ اسپیشل لکھتیں نا، تو فلم انتہائی بہترین بیت کت کتگا۔ ادا ڈائیلاگ سک باز نزوراں، حتیٰ کہ اے حدا نزوراں، کامیڈی پنچز کہ کاینتیں تو دپا بدار وتی زور ترا بلے کندگ نئیتیں۔ ہچ وڑا ترا کندگ نئیتیں۔ حالانکہ سکیں شوقیں ازمکاراں، ازمکاراں وتی پرفارمنس سک باز شوق داتا، انتہائی بہترین ازمکاراں، ایش تو ہچ شک نیستیں۔ بلے ازمکاراں وتی ازم ءِ گوما انصاف کنگ ءِ کوشش کتا، بلے ہمے ڈائیلاگاں گوں ازمکاراں انصاف کت نہ کتا۔ آ وس کم شریں وڑے بجنانے، نہ ترا کندگ کیت، نہ ترا گریوگ کیت۔ فلم دودا ءِ تہا ایموشنلی باز جاگہ ترا ٹچ اپ دئیگ ءِ کوشش کتا کہ تو ٹچ بہ بئے۔ باز بہترین دودا ءَ وتی کریکٹر پلے کتا، باز بہترین۔ بلے دودا گرے ترا گریوگ نئے۔ وجہ ایش کہ ڈائیلاگ انتہائی نزوراں، ایموشنل کنگ ءِ کوشش ترا کت تو دستا نکنا چما بجنا وتی ارس در نئے۔ وجہ ایش کہ ڈائیلاگ سک باز فلم ءِ نزوراں۔ اے فلم ءِ مستریں نزوری من دیستا کہ فلم ءِ ڈائیلاگ سک باز نزوراں سر۔ اور دومی نیما مرحوم استاد انور صاحب خان ماما، اللہ بہشتا بکنت، سکیں لاجوابیں آرٹسٹے۔ ماما انور صاحب خان 5 سیکنڈ ءِ واسطہ کئے اسکرین دیما، 5 سیکنڈ ءَ ترا ایموشنل کنگا کامیاب بیت، ترا گریوانگا کامیاب بیت۔ بلے دودا 2 گھنٹہ ءَ کست کوکار کن، واہی کن، سلی کن، وتی گوار بی بی ءَ گوں وتی لور بزاں کہ ہما وتی جنک یا وتی دشتارا گوں، ترا ہچ وڑا کنوینس کنگ کوشش، ہچ وڑا کنوینس کت نہ کن۔ ایشی ریزن ایش کہ ڈائیلاگ سک باز نزور۔ اور دومی نیما فلم دودا ءِ تہا ہما نزوری کہ من دیستا، فلم ءِ بنیادی کستیں پلاٹ اشیں کہ ترا یک بکسر ءِ زمین ءَ چست کنگی، آسمان ءَ برگی، سر کنگی، تو یک حدے تک کامیاب بوتگے۔ بلے ڈائریکٹر ءَ اے زحمت باید بکتیں کہ نیشنل چیمپئن شپ باکسنگ ءِ پیش دارگ بئیگا ایں، یک گانے توکا 2 منٹ توکا سجی چیز نپٹائینگ باں۔ گانا روانے، فلم کسے چلانے، گانا روانے، فلم چلانے، گانا کٹیتے، دودا کستے چیمپئن شپ بنتا۔ اے کستے شا سک مختصر پیش داشتا۔ اگاں اے شریں وڑے کمو مستریں پیمانے پیش دارگ بیتیں، رنگ پیش دارگ بیتیں، آڈینس پیش دارگ بیتیں، کمیٹری والا پیش دارگ بیتیں نا، ریفری پیش دارگ بیتیں، تو انگا مزید بہتر بیتگا۔ اشاں پورا کستے اے چیمپئن شپ یک 2 منٹ گانے توکا نپٹائینتا و ختم کتا۔ فلم دودا ءِ اسکرپٹ سکا شوقیں اسکرپٹ ہے، قصہ سک باز شوق ہے اور ڈائریکشن مطلب انتہائی سپر بہترین ڈائریکشن ہے۔ ڈائریکشن ءِ کمال اشیں کہ استیں آئی ءَ قصہ انچو یوٹرن دات، انچیں نیمے برز سر کو ترا مزہ داں۔ بلے اے نزوری من دیستگاں۔ مطلب دودا ءِ اور دودا ءِ گرل فرینڈ ءِ بزاں کہ مئے دشتار ءِ اشانی مطلب یک رشتہ خوبصورت پیش دارگ بیتگا۔ بلے ترا مزید مزید بہترین پیش دارگ کوشش کتیں، انگا بہتر بوتگا۔ ادا ڈائریکٹر یا کہ رائٹر ناکام بوتا۔ اشانی درمیانا آ قسم ڈائیلاگ نئیت کہ رومانٹک فیلنگ ترا بداں۔ مطلب ڈائیلاگ جنک بچک نشتگا تو امید دارے کہ جنک بچک کشمکش نی ضرور یک شوقیں گپے مان بی۔ گپ کہ در کیت گپ توکا وزن نیست۔ ہمے وڑا کامیڈی پنچز لگاں ترا کندگ نئیت۔ ایموشنلی سک باز فلم ترا گرگ ءِ کوشش کن، بلے تو پدا سدے کنیکٹ و ڈسکنیکٹ کستے بئیگ ءِ کوشش کنے۔ وجہ ایش کہ ڈائیلاگ ءِ توکا اثر نہیں۔ پرفارمنس سک باز شر دئیگ بیتا، ازمکاراں درست وتی کار کتا۔ سنگتاں، کل ملا کے فلم دودا انتہائی بہترین فلم ہے۔ نزوری، شری، ہالی ووڈ، بالی ووڈ فلم انتاں با۔ منی نیما چہ، منی نودربر آرٹ اکیڈمی نیما چہ پورے دودہ ٹیم ءَ دل ءِ جہلانکی ءَ مبارک بات کہ آیاں بلوچاں اینچکیں لیول ءِ فلم ءَ داتا و من اے فلم ءَ اے گریڈ ءَ دیاں، اے جاگہ ءَ براں سر کناں کہ بلوچی اولی فلم ءَ کہ نمبر 1 ءِ سرا۔ اگاں مرچیگ ءَ بعد بلوچ ءِ یا بلوچی ما درا فلم بنائینگ ءِ کوشش کنیں، اگاں اے لیول ءِ فلم نہ بنائینیں، بلے ہمے قد ءَ برسیں۔ ما مبارک بات دیاں نوساچ فلم ءِ درائیں ٹیم ءِ پورے ممبراں، انتہائی قسم مبارک بات ما دیاں اور ما مبارک بات دیاں سر ذاکر داد، آئی بام پروڈکشن، آئی پوری ٹیم ءَ۔ سلامت بات۔